ناظرین محترم، التماس گزار ہوں میری بہت ہی پیاری دوست محترمہ سدرہ اشتیاق قادریہ صاحبہ سے کہ وہ تشریف لائیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کریں. آ تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو امیر حرم میں فقیر عجم، تیرے گن اور یہ لب میں طلب ہی طلب، تو عطا ہی عطا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا. الہام ہے جامع تیرا، نوری امام ہے تیرا، ممبر تیرا عرش بری، ممبر تیرا عرش بری، یا رحمت للعالمین. تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، کجا من کجا. تو حقیقت ہے میں صرف احساس ہوں، تو حقیقت ہے میں صرف احساس ہوں، تو سمندر میں بٹکی ہوئی پیاس ہوں، تو سمندر میں بٹکی ہوئی پیاس ہوں، میرا گھر خاک پر اور تیری راہ گزر، میرا گھر خاک پر اور تیری راہ گزر. سدرۃ المنتہا تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا. تو ہے حرم میں انوار باندھے ہوئے، میں درودوں کی دستار باندھے ہوئے. کعبہ عشق تو میں تیرے چار سو، کعبہ عشق تو میں تیرے چار سو، تو اثر میں دعا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا، تو کجا من کجا. خیر البشر رتبہ تیرا، خیر البشر رتبہ تیرا، آواز حق خطبہ تیرا، آواز حق خطبہ تیرا، آفاق تیرے سامائی، آفاق تیرے سامائی، یا رحمت للعالمین. تو کجا من کجا، تو کجا من کجا،
हा तू कुजा मर कुजा।